السلام علیکم، میں ہاں ملک افضل تے ساݙا یوٹیوب چینل ہے اجو ولاگ۔ اڄ دی ویڈیو پئے کریندے ہیں شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو، فیس بک پیج کوں فالو کرو تے نال ویڈیو کوں شیئر ہی کرو۔ امید ہے تساں سارے ٹھیک ہوسو، جتھاں پئے رہونے اتھاں خیر ہوونے۔ اڄ الحمدللہ 16واں روزہ ہے، اوں توں بعد بدل چھا ڳئن سارے علاقے، کافی گجدے ہی کھڑن، چمکدے ہی کھڑن۔ اللہ بدلاں توں معافی ݙیوے۔ ایں ٹائم فصل پورے پاکستان وچ تیار ہن۔ اللہ انہاں کوں راہ روانہ کرے، اوں توں بعد ہر مسلمان دے فصل اللہ نصیب وچ کرے۔ ݙیکھ سڳدے وے بدل کافی گہرے تھیوݨ لڳ ڳئن۔ کل شام توں تھوڑی تھوڑی ہوا ہی ہا، رات بدل ہی ہن، لیکن اللہ سائیں اڄاں تک تاں بچایا ہویا ہے۔ اللہ توڑ تک حفظ و ایمان وچ رکھے۔ تساں سلامت ہووو، تساں ساکوں دعاواں یاد رکھا کرو، ویڈیو شیئر ہی کیتی کرو تے نال نال لائک he کیتے کرو۔ اساں ہݨ منجھیاں کوں گھاہ گھتا ہے، اوں توں بعد منجھیاں دیاں پھوسیاں شوسیاں کٹھیاں کیتیاں۔ ہݨ انہاں کوں چا کے اݙے ہالائی ڈھیری تے سٹیسوں، اتھاں سٹیسوں۔ اے میݙے کٹے ہن، کٹاں کوں میں گھاہ ساوا ساوا گھتیندا ہونداں۔ ایں ٹائم دوستو اساں داݨے گھتیندے پئے ہیں، انہاں توں بعد بطخاں کوں روٹی گھتیسوں، داݨے کھاسن اے، تساں ݙیکھ سڳدے وے۔ اے میݙے مگھ ہن، انہاں کوں اساں ہݨ روٹی گھتیسوں، نال داݨے گھتن تے نال اے بطخاں ہن پئیاں۔ ݙیکھ سڳدے وے دوستو، پاݨی دے وچ میݙیاں بطخاں انجوائمنٹ کریندیاں پئیاں۔ جی دوستو تے میݙے ویورو، تساں ݙیکھ سڳدے وے، اے ہے جنگلات۔ گورنمنٹ پنجاب توں اپیل کریندے ہیں کہ ایں جنگلات تے درخت رادھے ونڄن۔ بالکل درختاں دی تعداد خالی تھی ڳئن، درخت رقبہ سامݨے ساݙے خالی پئے۔ ایں اچ درخت اگر رادھے ونڄن تے ولا خوشحال تھی سڳدا ہے۔ ݙیکھ سڳدے وے سامݨے بھیݙاں ٻکریاں ودیاں، سامݨے ٻیٹھن چراوݨ آلے آجڑی۔ ݙیکھ سڳدے وے تساں، کشے کائنی، بس ایویں بیچاریاں منہ تلے اپݨا رزق تلاش کریندیاں ودیاں۔ سامݨے ݙیکھ سڳدے وے ٻکریاں، ݙیکھ سڳدے وے ہک بیچاری دی لت ٻدھی ہوئی ہے، اے تنگ کریندی ہوسی میرا خیال ہے۔ ڈالا وندا پئے۔ جی دوستو، ہک سامݨے آجڑی ودا ہے، جھنڈی دے تلے کھڑا ہی کھڑا ہے۔ اینکوں لالچ ہی ہوئے بھئی جھنڈی دے اتوں پتر ڈھاوݨ تے میݙا مال رڄ ونڄے۔ ݙیکھ سڳدے وے تساں، ایݙوں کݨکاں ماشاءاللہ کافی رنگ چینج کر آئیاں۔ خوبصورت ویوز ݙیندے پئے تہاکوں اساں۔ ساݙی ویڈیو کوں لائک he کرو تے شیئر ہی کرو۔ اے ݙیکھ سڳدے وے تساں، اے ہے ویڑھی۔ اے قدیمی آندی پئی ہے، کم سے کم 60، 70 سال تھی ڳئن ساݙی اتھاں وݙکاں دی رہائش ہے۔ اے ویڑھی ہے پئی، تساں ݙیکھ سڳدے وے۔ ایں ٹائم اساں گھاہ کپ گھدا ہے، ہݨ اساں توڑی چیسوں تے ولا مال دا ٹوکا ٹکیسوں۔ جی دوستو، تساں ݙیکھ سڳدے وے کہ کتی ہے بیچاری تے نکل نہیں سڳدی پئی کھالے دے وچوں، سلیپاں والا کھالا ہے نا، ایندے وچوں نکل نہیں سڳدی پئی۔ ایندی کوئی ترتیب سوچیندے ہیں۔ جی دوستو، ایں ٹائم اساں فالسے دا ٻوٹا رہا چھوڑا ہے، دعا کرائے کہ پھل شل ہی چا آوے۔ جی ویورو تے دوستو، تساں ݙٹھا ہوسی پچھلے ݙینہاں دے وچ ساݙا نوجوان بھرا ایں دنیا توں چلا ڳئے۔ ڳالھ کرݨ دا مقصد اے ہے بھئی تہاݙا 5 منٹ دی کھیݙ ہوندی ہے تے کئی نوجوان، کئی ساݙے بھرا، کئی ساݙے بیٹے ایں دنیا توں چلے ویندن۔ ایویں ہر سال ݙیہدے ہیں، ہر سال تساں ݙیہدے ہو، ایویں نہ ایویں کوئی نہ کوئی ہلاکت تھی ویندی ہے۔ کوئی ٻچہ سکولی مر ویندا ہے، بھئی ڳلے دے وچ کٹ ڳئے، یا کوئی موٹر سائیکل مسافر، یا کوئی مزدور۔ ایاں ہی ساݙا فیصل آباد دا نوجوان بیچارہ کافی خوبصورت، او ایں دنیا توں چلا ڳئے۔ تاں تہاݙی 5 منٹ دی کھیݙ ہئی، تاں اوں ماء دا کیا بݨا ہوسی، اوندے پیو دا کیا بݨا ہوسی، اوندے بھیݨ بھراواں دا کیا بݨا ہوسی۔ شاید او گھر دا کلھا کماوݨ والا ہووے ہا، شاید او ہکو بھرا ہووے ہا، کیا بݨا ہوسی انہاں دا۔ تاں ڳالھ کرݨ دا مقصد اے ہے بھئی، اساں گورنمنٹ پنجاب یا پورے پاکستان گورنمنٹ توں اپیل کریندے ہیں بھئی ایں شیطانی چرخے کوں ختم کیتا ونڄے، یا اے جیڑھا کاروبار بݨائی ٻیٹھن دھاڳے والا یا پتنگ بازی والا، جیڑھے دکاناں ہن پیاں، انہاں کوں بند کیتا ونڄے، انہاں تے پابندی لائی ونڄے۔ تے مہربانی کر کے ایں کم کوں ختم کیتا ونڄے۔ تہاکوں اللہ ہدایت ݙیوے تے اللہ تہاکوں سلامت رکھے۔ اپݨے ٻچیاں کوں ایں کم توں بچاؤ، ورنہ کئی نقصان چیسو۔ اڄ انہاں دے گھر اے لاش ڳئی ہے، کل کوں خدا نخواستہ ساݙے ٻچے پتنگ اݙاوݨ ونڄن تے شامی انہاں دی لاش آوے یا تہاݙے ٻچیاں دی، اللہ نہ کرے، تے ایویں کم صحیح نی۔ اڄ دی ویڈیو دا پئے کریندے اینڈ۔ امید ہے تہاکوں اے ڳالھ چنڳی لڳی ہووے، اگر بری لڳی ہووے تاں اساں معافی منگدے ہیں۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ سویرے ملسوں ہک نویں ویڈیو دے نال۔